السلام علیکم جناب، تمام دوست بھرا ساراں کوں نزاکت علی دے طرفوں سلام تھی ڳیا جی۔ انشاءاللہ پروگرام جیڑھا ہوندا پیا جی چشمے تے 10 تاریخ کوں، جیڑھے دے انچارج ہن جی میݙا چاچا ماجد، میݙا اپݨا بھائی طفیل۔ انشاءاللہ اس پروگرام تے اساں وی حاضری ݙیندے پئے ہیں۔ تمام دوستاں کوں اپیل وی ہے کہ تساں برائے مہربانی تساں وی آؤ، محبتاں دا اظہار کروں، تساں وی اپݨی حاضری ݙیو۔ ہر بھرا کوں دعوت ہے، تمام جتنے وی ہن ساݙے وڄاوݨ والے، سب توں اچھے، ساراں کوں دعوت ہے الحمدللہ۔ تے تساں آؤ، پروگرام سالانہ پروگرام ہے، 3-4 سال پہلے وی ہو چکا ہے۔ انشاءاللہ اے پروگرام متفقہ پروگرام ہے تے انشاءاللہ ساراں کوں پذیرائی ملسی اللہ دے حکم نال، محبتاں ملسن۔ ساݙے پروگرام دے وچ آؤ، شرکت کرو، محبت ونڈاؤ۔ تساں دوستاں دے آوݨ نال پروگرام انشاءاللہ دوبالا تھی ویسی۔ اساں انتظار وچ رہسوں۔ تمام دوست بھرا جتنے وی ہو، جیکوں جیکوں دعوتاں ملیاں پئین، ویڈیو ساراں سݨ گھدی ہوسی الحمدللہ۔ سارے بھراواں کوں میݙے طرفوں وی دعوت ہے، میݙے اپݨے چھوٹا بھائی طفیل، چاچا ماجد، او پروگرام کیتی پئین، انشاءاللہ اساں وی وچ ہوسوں۔ اللہ دے حکم نال بھائیاں دی پوری پوری حاضری ݙیسوں۔ تے اپݨی وی چھوٹی ٻہوں جیڑھی حاضری ہے، انشاءاللہ او وی کریسوں۔ والسلام۔